بسي دينيش بھئی خوب مزا بولو سو بھئی خزائی نالیو سا خرو ما دیو وطا حسن خزائی نالیو سا خرو ما ان جوی شرط راشی سے بھی راک جو بھئی ما جو دون دھرما دون دھرما پن گجرات ما ڈنکو نوگاڑو تو مارو نو ممیدنی ماتا نو کہا خرو ما خرو ما خرو بھئی حلو حلو ماری جیت بھئی آجو حلو جناب ها ماما متمري واد جوي ماتا هاي مونو نون هانا کو خلني جت بھئی ماتا هاي مارے جت بھئی شدیق مات نماری آخری مار حوز بول یتارے مو تماري ماتا سو بس دينا بوا ماما دينا مثي میں دينش بھئی میں جیت بھئی بنا گیا لیو تن تارو کوئی حکومت تن گوڑا ہاتھ پکڑی مو ماتا بازار میں نکلی تھی انا دون دھر میں دينش بھئی دينش ماری بنائی تھی تو ان جے بتایو سا نٹلی چری پاڑ جو خرو ما ان گوڑا مزا مزا ان مزا ان گاڑیاں پھرتو نہ کرو تو مارو نوم جیت بھئی نے خوب مزا مو تماري شبھا منڈل